سلامنا عاقاتكم يخون كبرات نايزما دبزي تخاتاتلتي أبرحكم قربان زلخم أمنتي لما جمر ياجزيون تسمعوا زلخم سمعتي كاب እግዚአብሔር አቦናን ካብ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ጸጋን ሰላምን ምስ ነፍስ ወከፍና ይኹን ማህበር አምላኽን አገልግልታን ኣብ ዝብላ ርእስትና ኣብ ኤርምያስ ምዕራፍ 15 እግዚአብሔር ንኤርምያስ እንተ ተመለስካስ ናበይ ዳኣ ተመለስ نساتهم دا يملوس خامبر نسخاس አይተመለሶም ነትخبر ካብ ትሕስሩ ተፈለኻዮ ከም አፈይ ክትከውን ኢኻ ኢልወሎ ከም አፍ አምላኽ ኮይኑ ዝዛረብ አገልጋሊ ምን ከመይ ዝበለዩ አፈይ ክትከውን ኢኻ አይኮነን ዝብሎ ዘሎ ከም አፈይ ክትከውን ኢኻ ይዝብሎ ዘሎ አፍካ እግዚአብሔር ዝጥቀመሉ ክትከውን كما قال متن انتهى يدلك እግዚአብሔር በዚህ ነገር ዚ ከመረና ስለዝኾነ በተቀደስ ቃሉ አብ አእምሮና አብ ሐሳባትና ተሰቂሩ ንቁም ነገር ከሆነና ንጸልይ ቅዱስ አቦ ንኽብረካ ነመስግነካ አለና ስለ ህያው ቃልካ ስለ ሐቂ ብርሃንካ ነመስግነካ አለና ሕጂ ድማ እግዚአብሔር ንኹሎም ኣብ አገልግሎት ዝርከቡ ናትካ ባሮት በዝዓዚ ካብ ቅዱስ ቃልካ በመምሃር ኣብ ህይወትና ሓድሽ ልምምድ ሓድሽ ተመክሮ እንረኽበሉ ብርሃን ቃልካ ክትበና ንጽሊ መን ጽቡቕ ፍቓድካ ዝስለት ገብሩ ድማ ተመስገን ሰምዑ ዘበሉ በዚ ቃል እዚ ክርብሑ ስሊኦም ድማ እጽሊ ኣለኹ እግዚአብሔር ስለት ገብሩ ድማ ተመስገን ብሽም ኢየሱስ ክርስቶስ አሜን እግዚአብሔር ይባረክ كما أفيك تكون يخيلو أب دوقع أب تنبيت إرمياس معرف 15 كاب 19 نإرمياس እግዚአብሔር كزارو بخلو تسفى أبز قرص الأوان أقلقلوت قم نجر ذهب كوينو أبزي تسمع الأوان እግዚአብሔር كم زيلوه انتاي لو خاب 18 تخنبو سلمنتاي سلمنتاي كي قارص قنزو سلمنتاي كي قسلي زي حوي كوينو لغمه كم طبار عين ماي كمتي نصافي ماي دوخ تكونني خايل ون እግዚአብሔር ስለዚህ እግዚአብሔር ከምዚ ይብላለሁ እግዚአብሔር ከዛረበ ሁሉ ከምዚ ይብል انت تملس كاس كمل سكاي لازم مملاس يدليون يرو قداماي اقدمي كا دو كتب ليخا سلازي كابت كملاسو زغباو مستملسه ابقدم እግዚአብሔር كخون ابقدم እግዚአብሔር كملالس يو مالتي دو كتب ليخا نتخبور كابت حصور انت فلخايو كما افي كتكون اخا كما يزبل كبور تسفايو نتخبور كابت حصور انت فلخايو كما افيك تكون يخا نساتهم يملسوا خامبر نسخاس ايتملسهم نزهز بزد ما صنع قصر نحاسي كغبركا بنحاس تسرح قصري كغبركا نساتهم كواغو خايم غناخي اني ما انت خدحنا كان كناقفكان مساخا امو ايكسعرو خانيو كاب إيد أوكيات كنا أقفكا كاب إيد حيالات كبجوا كاي يبل እግዚአብሔር إرمياس 15 كاب 18 تنبيبك 11 كما أف እግዚአብሔር انت دعا تزاريبو مكرا خمز قطمو أف እግዚአብሔር كوين انت أقلقلو صبابا خمز قطمو فلوتي لذا حديق مديق ايتخون نتخبور مرز أب كدمي تملالس كابتناتاتهم من قدي تملس شعوق كتكمل كأي خبلو خلو بزينري
እግዚአብሔር ይመስገን እሞ እግዚአብሔር ዝጥቀመሉ አገልጋሊ ከም አፍ እግዚአብሔር ኮይኑ ዘገልግል አገልጋሊ ከመይ ዝበለ እዩ መጀመርያ ንኤርምያስ አፉ ከም ተንከየ ንፈልጥ ኢና ኣብ ምዕራፍ 1 እግዚአብሔር ንአገልግሎት ክጽውዖ ከሎ ንኤርምያስ አፉ ተንኪዎ እዩ ኣብ ኤርምያስ ምዕራፍ 1 ንኤርምያስ ኣብ ኢሳይያስ ምዕራፍ 6 ድማ ንኢሳይያስ ተንኪዎም እዩ ቅድሚ ናቱ አፈኛታት ኮይኖም ዘገልግሉ እምበር ስለምንታይ አፎም ይትንኪዮም እቲ መሳርሒ አምላኽ ዝጥቀመሉ አቕሓ ካብ ልቦም ተበጊሱ በአፎም ስለዝዝረብ ሓሳቦም ልቦም ቃሎም ዝጥቀመሉ ስለዝኾነ ከናፍሮም ጥራይ ዘይኮነ ቅድም ልቦም ይልውጦሞ ልቦም ስለወጠ ድማ ከናፍሮም ይቅድሶ ሓሳቦም ይቅድሶ ብዝተቀደሰ ሓሳብን ብዝተለወጠ ልብን ብዝተተንከየ ወይ ዝተቀደሰ ከናፍርን እግዚአብሔር ይጥቀም ማለት እዩ ክደግመ ልቦምን ሓሳቦምን ከናፍሮምን እግዚአብሔር የድልዮ ስለዝኾነ ልቦም ክልወጥ ሓሳቦም ክቅደስ ወይ ክልወጥ ንሱውን ብምሕዳስ ሓሳቦም ክልወጡ ከናፍሮም ድማ ክቅደስ ከሎ እዩ እግዚአብሔር አፉ ዝጥቀመሉ አገልጋሊ ዝኸውን ሓደ ሰብ እምበር እግዚአብሔር ክጥቀመልና እንተኮይኑ መጀመርያ እግዚአብሔር ልብና በመንፈስ ቅዱስ ክልውጥ ኣሎ ሓሳብና በመንፈስ ቅዱስ ክልወጥ ኣሎ ብምሕዳስ ሓሳብኩም ተለወጡ እምበር ነዚ ዓለም እዚ ኣይትምሰልዋ እዩ ስለዚ ንዓለም እናመሰልካ ካብ ዓለም ከይተመለስካ እግዚአብሔር ኣይጥቀመልካን ንሳቶም ዳ ኣይመለሱኻ እምበር ንስኻስ ኣይትመለሶም ማለት ብምሕዳስ ሓሳብካ ተለወጥ ኣካይዳኻ ከም ናይ እግዚአብሔር ግበር ክብሎ ከሎ ኢና ንርኢ ስለዚ ኣብ ምዕራፍ 1 ንኤርምያስ ካብ 4 ተንቢብናዮ እንታይ ኢሉ እቲ ምኽንያት ምቕራቡ ገዲፍና ካብ ቁፅሪ 7 ከንብቦ እግዚአብሔር ግና በለኒ ናብ ዝልእከካ ኩሉ ኺድ እቲ ዝእዘካ ኩሉ ድማ ተዛረብ እምበር ቆልዓ ኣይትብል ምእንቲ ከናግፈካ ኣነ ምሳኻ እየ ኣይትፍርሃዮም ይብል እግዚአብሔር እግዚአብሔር ከዓ ኢዱ ዘርግሐ እሞ ኣፈይ ተንከየ እግዚአብሔር ድማ እንሆ ቃላተይ ኣብ ኣፍካ የነብር ኣለኹ ሎሚ ኣብ ልዕሊ ህዝብታትን መንግስታትን ክትምንቁስን ከተፍርስን ከተዕኑን ከተጥፍእን ክትነድቕን ክትተክልን ኣቂመካ እየ በለኒ ኣብኡ ውርድ ኢሉ ድማ ቁፅሪ 19 ክዋግኡኻ እዮም ግና ምእንቲ ከናግፈካ ኣነ ምሳኻ እየ እሞ ኣይክስዕሩኻን እዮም ይብል እግዚአብሔር ፈራህ ከይገብረካስ ኣብ ቅድሚኦም ኣይትፍራህ ከዓ ኢልዎ ኣሎ ስለዚ እግዚአብሔር ጥቀመሉ ሰብ መጀመርያ ርእሱ ንኣምላኽ ዝሃበ ብምሕዳስ ሓሳቡ ዝተለወጠ እግዚአብሔር ከናፍሩ ዝቀደሶ ንሱ ድማ ክቅደስ ንኣምላኽ ከም ኣቕሓ ክብሪ ገይሩ ዘቕርብ እግዚአብሔር ይጥቀመሉ ኣብ ካልኣይ ጢሞቴዎስ ምዕራፍ 2 ሓደ እኳ ካብዚኣቶም እንተኣፅረ ንበዓል ቤት ዝጠቅም ክቡር ኣቕሓ ክኸውን እዩ ኢሉ ኣብ ቁፅሪ 20-22 ካልኣይ ምዕራፍ ካልኣይ መልእኽቲ ጳውሎስ ናብ ጢሞቴዎስ ተዛሪቡሎ እግዚአብሔር ይመስገን ድሓር ድማ ካብ ትምኒት ጉብዝና ህደም ኢሉ ናይ እግዚአብሔር ባርያ ከመይ ክኸውን ከም ዝግብኦ ድማ ኣብኡ ተዛሪቡሎ ትሕት ኢሉ ስለዚ እግዚአብሔር ዝጥቀመሉ አገልጋሊ አፉ ክልተ ልሳን ዝዛረብ ክኸውን የብሉን ኣብ ቀዳማይ ጢሞቴዎስ ምዕራፍ 3 ካብ 8 ጀሚሩ ዘሎን ታሕትን ተንቢብናዮ ብዛዕባቶም ዲያቆናት ክዛረብ ከሎ ሰብ ክልተ ልሳን ዘይኮኑ ይብል ስለዚ እወይሉ ኣይኮነን ዝብል ኣይኮነን ኢሉ እወ ዝብል እንተደኣ ኮይኑ ነዚ ሰብ እግዚአብሔር ኣይጥቀመሉን እንተደኣ ዝጥቀመሉ ድማ አገልግሎት እግዚአብሔር ይጽረፍ ማለት እዩ ዝኾነ ኮይኑ እንታይ ዝብል ዘለኹ እግዚአብሔር ተመስገነ ይኹን እግዚአብሔር ክጥቀመልካስ ከናፍረይ ክቅድሰሉ ኣምላኽ ይደሊ እምበር ንሰማዕቱን በረኸት ዝኸውን ክንዛረብ ዘይጠቅም ዘረባ
كم زراب كنكلكل أملاخ يتصوعنا لو نعين عخاتكم مبار أتزبلو كم زخون اللو زأمن مبر بلبو زي والاول نزخرنزي تنسيكا تنقلكا نبحري تعال انت بولس خون اللي يزبل ماركوس 11 نزخون يكون اتبا أملاخ زأمن مرؤسون أملاخ زوفي أملاخ نحساباتو نعندبتو نخلون تنقو سلازغاز منفس قدس استقاط أصرو سب منفس قدس تغاز سب زغبرو زبله حساب أملاخ سلازخونه እግዚአብሔር ይጥቀመል مخر እግዚአብሔር ኣብ ልቡ ዘሎ እቲ ምኽሪ ክመክር ከሎ እግዚአብሔር ይጥቀመል እግዚአብሔር ተመስገነ ይሁን ፍቃድቶም ዝፈርዎ ይገብር ዝብል ኣብ መዝሙር ዳዊት ተጻሒፉሎ ፍቃድቶም ዝፈርዎ ይገብር ፍቃድ ኣምላኽ ኣይኮንኩን ዝብል ዘለኹ ፍቃድቶም ዝፈርዎ ምክንያቱ ፍቃዶም ስለዝኾነ ፍቃዶም ድማ ፍቃዱ ስለዝኾነ ምስ እግዚአብሔር ዝሰማምዑ ሰባት ስለዝኾኑ ናይ ቃል አገልግሎት ዝተረድኦ ክርስቲያን ልክዕ ከም ኣብ ሚሊታሪ ኣብ ሰበስልጣናት ዘሎ ናይ ቃል ቁም ነገር ክርዳእ ክኽእል ኣለዎ ኣብ ማቴዎስ 8 ካብ 5-10 ተንቢብና እቲ ምእቲ ሓለቓ ዘገርም ቃል ተዛሪቡሎ ኢየሱስ ክሳዕ ዘስተንክር ክሳዕ ዝግረም أنا إلو تحتي سراويت علن نتحدى تيليوسي يخيد نايك قال سلطان استردو أسب نتحدى نعم تيلي متسي نباريا زقبر تيلي يقبري موزمة صحاب قدس ويدما كاب تقصي أيكون الزارب زل نايك قال سلطان أب منقص تخوينكا كتقزاء كلها نمنقصي زئزو قال أخبروت انتليوكا ناي منقص قال دما እግዚአብሔር ኣብ ኣፍካ يقمط ማለት እትብሎ ዘበለ ይፍጽሞ ስለዚህ ምንዩ እቲ ከምኡ ዝኾነሉ ዝምኢት ሓለቓ ኣብ ልዕለይ ዝገዝኣኒ ሰብ ኣሎ ኢሉሎ ተዛሪቡሎ ኣብ ትሕተይ ድማ ኣለዉ ኢሉ ስለዚህ ንጎይታ ክንግዛእ ከለና ጎይታና ክንገብሮ ከለና ብመንፈስ ቅዱስ ኣብ ዝተገዝአ ህይወት እንዛረቦ ዘበለ የስልጥ ምክንያቱ እግዚአብሔር ቃሉ ካብ ኣፉ ወፂኡ ከስለጠ ዘይምለስ ከምኡ ድማ ኣብ መንፈስ ኮይኑ ዘገልግል ክርስቲያን እግዚአብሔር እቲ ካብ ኣፉ ዝወፅእ ቃል ይጥቀመሉ የስልጥ ምክንያቱ ሓሳብ ኣምላኽ ስለዝኾነ ምኽሪ ኣምላኽ ስለዝኾነ ቃሉ ቃል ኣምላኽ ስለዝኾነ እግዚአብሔር ይመስገን ሐዋርያ ጳውሎስ ናብ يروساليم كخيد بمنفس حسبه يبل مصحف قدس اب قبر حواريات 19 نابو مس مصحف كدما نرومي كريا يدليني بلا يبل سلازي اتي ناب يروساليم كخيد محسابو منفساوي نيرو كم سغاي كون حاسبو اب كلاي قرنطس انتاي ديلو من سب قرنطس اب كلاي قرنطس معراف 1 كاب 15 19 انا زي كعبه صقام انت خطرهبو قدمنا بخاتكم كمص حاسبه دحارغن تريفه موتي زغبركوسي بسغادو حاسبه خوينه وانا يكونن نابلكو بمنقد عالم بزغبرو بزحاسبو دي حاسبه اي فالين كوم يكونن إلو كما صار خلو نرئي سلازي كم حسب املاح زحاسب كريستيان مني قالاتو خاي امدر زي ودق اغلغلو ولا نحومات صليو زسلطو مني اب منفس قدس تغزئ بمحداس حسابو سلوت كريستيان እግዚአብሔር ይጥቀመል እግዚአብሔር ይመስገን ምክንያቱ ኣብ ኤፌሶን ምዕራፍ 3 ካብ 11 ክሳብ 10 ዘሎን ተንቢብናዮ ኣብ መንፈስ ቅዱስ ተገዝእ ክርስቲያን ክርስቶስ ኣብ ልቡ ዝሓደረ ክርስቲያን ዝዛረቦ ዘበለ ዝሓስቦ ዘበለ ካብ እግዚአብሔር ስለዝኾነ ካብቲ እንሓስቦን እንልምኖን ኣባና ዓዚዙ ዝገብር ወይ በኣና ዓዚዙ ዝገብር እግዚአብሔር ኢሉሎ ጳውሎስ ምክንያቱ ተሓሳቡ ሓሳብ ኣምላኽ ስለዝኾነ ተሓሳብ ኣብ ልቡ ዝመላለስ ትቃል በኣፉ ዝወፅእ ምኽሪ
እግዚአብሔር حساب أملاخ سلا توها هذا እግዚአብሔር ተመስገን ይሁን እሞ አፍ እግዚአብሔር ክንከውን ከም አፍ እግዚአብሔር ከዓ ከነገልግል ሲ ይብል ኣለኹ እግዚአብሔርጥቀመሉ ሰብ ክንከውን ልብና ክልወጥ ኣሎ حسابنا بمحداس حسابنا خلوت علينا كنافرنا دما كقدس علوو تفولتو ديكم نساميل انتاي كم زبلو قداماي ساميل كم ببلكم معراف 10 كما يليو እግዚአብሔር نساميل كتقملو زجمره اب قداماي ساميل معراف 10 زغرم قال ابو تصحيفلو مسقل حوات نزقال زي كنزارربلو خلنا برهان زرخب كله ስለዝኾነ ዛረባለሁ ቀዳማይ መጽሐፍ ሳሙኤል ምዕራፍ 10 ብሙሉኡ አንብቦ ካብ ሓደ ስጋ 13 ኣነ ግና ግዜ ስለ ዘይብለይ ካብ ቁጥሪ 6 ከንብብ መንፈስ እግዚአብሔር ድማ ናብ ልዕሊኻ ክወርድ እዩ ምሳታቶም ከዓ ክትንበይ ኢኻ ካልእ ሰብ ክትከውን ኢኻ ካልእ ሰብ ስለዚ ካልእ ሰብ ክኸውን ኣሎ ብመንፈስ ተገዛ ክኸውን ኣሎ ኣብ መንፈስ ክንከውን ኣለና ካልእ ሰብ ክትከውን ኢኻ كتلوت الوشو كان سب كتكون دما كتلوت يخون دما زي ملكتات زي مش مسكا املاخ مسخا ايمو تزمچ اكاغبر اب املاخ كوينكا ام منفس املاخ كوينكا زخونه نجر تحاسبو زبله تغبرو زبله تزاربو زبله كسلط كتريخا مخنياتو غزيو كازلو غويتا سلازخونه بمنفس استغز كريستيان ام منفس كوين زارب كريستيان يسلط بارا صور وغنا ابقيد املاخ نمفراص نعرتات برتعين برسغاوي كونن كبل كله ات ابقيد املاخ زبل بمنفس مخانيو زملكت ابكالاي ملخت باولوس نابسب قرنطوس معراف 10 كاب حاده كسع 6 زلو ننببو እግዚአብሔር ተመስገን ይሁን ስለዚህ ዝምጫ አካግበር ከመገርካ ተብሎን حادث ሳሙኤል ጥራይ አይኮነን كم تباهيل الزل زي ساميل ساول تزاربو قالي نداوي الدما لك كم زي تزاربو له ناتان نبي ابشوا عين معرف قال اي ساميل دما تنبيبنا كم زبل قال كاب حدا يكمبو كونه دما تنغوس ابيتو مستقمطه نغزيابير كابتم ابزرو زلو كلهم صلاتو مس اعرفو اتنغوس النبي ناتان رأما بجخا انا ابيت صحدي كنبر كلخص تابوت املاخ ام اكل دنكانات علباتات تقميطو لبلو ناتان كان نغوس እግዚአብሔር مسخا ايمو كيد ابلبخا زلو كله جبر بلو استوعلو ناتان كان نغوس እግዚአብሔር مسخا ايمو እግዚአብሔር مس ኢየሱስ ክርስቶስ نيرو نازوري صبو كم زغبره اما اب غبر حواريات معراف 13 امين من معراف 10 كاب 30 شمونتن زلو انببو املاخ مسو سلازخون منفس እግዚአብሔር ابلعليو سلازخون ام لوقاس معراف 4 منفس እግዚአብሔር ابلعليمو نعورات مرአይ نغفعات مصحرا نصرات كا مفتاح كبل كله كابتي منفس قدس تلعله ويتا خزارب كله يسلط كغبر كله يسلط مخنياتو تمنفسيو ابو زلو بمنفسيو تغزيو زارب زلو ام منفس قصصر اتيو سغبرو زلو እግዚአብሔር ተመስገን ይሁን مو اذن ترى افليطناسي منفس እግዚአብሔር ዝገዛና ሰባት ክንከውን እንታይ ክንገብር ይግባአና كل جزء اب املاخ نوكل فقاد املاخ كنمرمر اندلي نفقاد املاخ كنغلغلن كنغزان رسنا خنهب كلنا እግዚአብሔር يتقمل كبر እግዚአብሔር بانا يعي ابداونا اب منقسقاسنا እግዚአብሔር مسانا خوينو يعي እግዚአብሔር تمسكن يخون امبار كم اف املاخ كتكون سي انتاي كتغبر يغباك دغاغي مزارو بزلخو اب منفس مخان بمنفس مغزاي حسب املاخ فقاد املاخ مخر املاخ اب لبو سلازفسس بو سلازغزا تحسب كاب اخوص كم مخر خوين خوص خلو
يسلط أبوتاتنا خمرقو خلو انتا يبلو زرع كايو لم تزارب كايو قلم زقرم من رقايو زرع كايو فريو كملسكا تزارب كايو دما زي حسس قلم نباري كوينو خنبر ترى خوينسي أم منفس كوينكا بس أملاح كوينكا تحاسبون تمخرون تقبروني أب إساياس معرف عصرت حدا انتايبل منفس እግዚአብሔር أبلي عليه زبل الله تمنفس كشرفه خلو منفس طبابن أمرون سلازي طباب أبتي منفس الله مالك أمرو أبتي منفس الله مالك منفسه أمرو منفسه طباب منفس مخرن مسلات انك عيل مخرن له تمخرن دم أخسل تريو منفس فرهات እግዚአብሔርን ፍልጠቱን ከአይኑ ፍርሃት እግዚአብሔር አፍልጠት አምላክ ኮይንካ እተዓዮ ዘበለ ዝሕግሰካ ፍሬ ይህብ ማለት እዩ እግዚአብሔር ተመስገነ ይሁን ስም እግዚአብሔር ብሩኽ ይሁን ሞ እዚ ናይ ሳሙኤል ንሳኦል ተዛረቦ እዚ ናታን ንዳዊት ተዛረቦ አምላኽውን አባና ከምኡ እዩ እግዚአብሔር ተመስገነ ይሁን ዝምችአካ ግበር ኣብ ሓሳብ እግዚአብሔር ኣብ ሽምግልና ኮይና ክንዓይ ከለና ከም ኣገልገልቲ ኮይና ክንማኸር ከለና ኣብ መንፈስ እግዚአብሔር ተደኣ ዘይኮነ ሓሳብና ንበይኒ ይኸውን ሓደ ሓሳብ ከመይ ጌርካ ትሓስብ ሓደ ሓሳብ ሕሰቡ ይብል መጽሓፍ ቅዱስ ሓደ ሓሳብ ክትሓስብ እቲ ርእሲ ዝገዛእካ ክትከውን ኣለካ ርእሲ ቤተ ክርስቲያን ክርስቶስ ስለ ዝኾነ ካብቲ ሓደ ርእሲ ንኹላህና ክንምቀል ከለና ሓደ ሓሳብ ኢና ክንሓስብ ኣብ ሓደ ገዛ ሰብኣይ ሰበይትን ክልተ ርእሲ ኣለዉ ግን تا جزا بتسبعي كتمحضر أملاخ رأسي سلزقبرو تاسبيتي نتسبعي رأس أختب كلها كندي حساب الله مالتي حدا حساب كندي فقد الله حدا فقد كندي مخر له حدا مخري كم أخ أبيت كريستيان كم إجزابير تمسكن يخل مو أبي إرمياس حمشاي معرف انتاي له حواتي قدر 14 من ببو بتقال بتقال أفكا حوي كخوني نساتهم دما كم كشم كلهم من صومي يبل السات كوينو خوت تقال أملاخ سنتو كوينو كم بيتروس كسبخ كله لبوم توجع أزبلو كسنتو لبسبات ترى أخوين أمم فسكن كونا سلازي بيتروس مستوى عصرت حدا خوينو أبقبر هواريات كسبخ كله حساب እግዚአብሔር سلازي نبوري مباري بلا الله كنسبخ حساب እግዚአብሔር ልብ እግዚአብሔር ምኽር እግዚአብሔር ዘለና ኮይና ኣብ መንፈስ ክንከውን ከለና እዩ ኣገልግሎትና ክብሪ ዝረክብ ዘስልጥካ ሓደ ጥቕሲ ክጠቅስ ተደኣ ኮይነ ካብ ዕብራውያን ምዕራፍ 11 ከመይ ገይሩ አብርሃምሲ ንወዱ ይስሐቅ ይስውእ ከመይ ገይሩ እንታይ ስለ ዝሓሰበ ሓሳብ ኣምላኽ ስለ ዝሓሰበ እንታይ ሓሲብ ይብለና ኣብ ዕብራውያን 11 ኣብ ዕብራውያን 11 እዚ ቃል እዚ ሞ ኣስተብህልሉ እንታይ ይብል መሲልኩም 11 ካብ 17 ክሳብ 19 አብርሃም ምስተፈተነ በእምነት ይስሐቅ ሰውኦ ኢሉ እቲ ተስፋ እተቀበለ ማለት በአኻ ብዘርእኻ አሕዛብ ክባረኹ እዮም ዝተባሃለ ከም ሕፃ ባሕሪ ክትበዝሕ ኢኻ ዝተባሃለ كم كواخبتي كتفري خاز تبهله التسفى تقبله نتبيسا زرعي كسو عالكا ايو تبهيللو زنبره حاده ودو وفيو انتي حاسب ايو وفيو اقول له تصحف املاخ كم موتات كم زتنسعو كتنسعو كم زخيل حاسبو يبلن اذا حساب زي باملاخ سلتجز ابراهام إذا حساب أملاخ قبل برخيبه قبل بخا حساب እግዚአብሔር ترك أبزي كلا إسامي المعرف شو عات زنببنايو انتايب إذا تصلو زي كتسلي باريخا قبل بو حساب رخبه سلازي ولا خنصلو خلنا كم حساب منفس قدوس كنصلن تر اخوينا نمنفس قدوس تجزانا كنسبخ تخوينا اب منفس قدوس كنكون كنفلط يغبانا
بمنفس كنقلبب منفس قدس قوات أترو سب كوينا خنقلقل شعو كم أفي كتكوني خطبها لك قال يفتصم عليك እግዚአብሔር ይመስገን كتصلو خلو ጴጥሮስን ዮሐንስን ክጽልዩና ቤት መቅደስ ክኸዱ ከለዉ ኣብ መንገዲ ሓደ ዓካሪትኡ ዝሓመመ ሰብኣይ ረኺቦም ኣብታ ደገ ቤት መቅደስ ተወኪሉ ምስ ጠመቶ ናባና ጠምት ኢሉ ብስም ኢየሱስ ክርስቶስ ናዝሬታዊ ተንስእ ክብሎ ከሎ ብመንፈስ ስለ ዝነበረ ብድድ ኢሉ ከዓ ኣእዳው ደጊፍዎ ተንሲኡ ዘገርም ተኣምራት ኮይኑ ኣብ ግብረ ሐዋርያት 8 ኣብ ግብረ ሐዋርያት 14 ድማ ጳውሎስ ነቲ ንሓያሎ ዓመታት ሓሚሙ ዝነበረ ሰብ ወንጌል እናሰምዐ ከሎ ብመንፈስ ርእይዎ ስለዚ ተንስእ ዓራትካ ድማ ኣልዕል ክብሎ ከሎ ንርኢ እግዚአብሔር ይመስገን ኣብ መንፈስ ኮይና ንዛረቦ ዘበለ ቃል እግዚአብሔር ይሰልጥ ይዓይ ይገብር حمام يبار أجاننتي يوصو وانجل يرتع بار أف እግዚአብሔር كنا خنا قلقل أم منفس نخون حسب أملاخ نحز زود حنكم آمين